بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈنكى يېڭى بىر پروگراممىمىزنى باشلايمىز، ئىنشائاللا. بۈگۈن تارىخقا نەزەر ئىسمى بىلەن، قەدىرلىك قېرىنداشلار، بۇ پروگراممىمىزنى بۈگۈندىن باشلاپ باشلىتىمىز. بىز بۇ پروگراممىمىزدا، ئىنشائاللا، شەرقىي تۈركىستان ۋەتىنىمىزدە يۈز بەرگەن مۇھىم ۋەقەلىكلەر، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا ئىككى قېتىم، 1933-يىلى ۋە 44-يىلى 11-ئاينىڭ 12-كۈنلىرى قۇرۇلغان بۇ جۇمھۇرىيەتنىڭ ئالدى كەينى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. بىز بۇنىڭغا پەخىرلىك ئۇستازىمىز، ھۆرمەتلىك سۇلتان، دوكتور سۇلتان مەھمۇد قەشقەرلى ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق بۇ پروگراممىغا. ئۆزى تۈركىيە تراكىيە ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى. شۇ ئۇنىۋېرسىتېتتىن پېنسىيەگە چىققان، ئۇنىڭ كەڭ خەلقىمىز ئۇستازىمىزنىڭكى نۇرغۇن تارىخقا ئالاقىدار، ۋەتىنىمىزدىكى تارىخلارغا ئالاقىدار يازغان كىتابلىرى، مول مەزمۇنلۇق بۇ كىتابلىرىدىن ۋاقىپ بولغان، ئوقۇغان قېرىنداشلىرىمىز بىلىدۇ. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. دوكتور سۇلتان مەھمۇد قەشقەرلىگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. سىزگە مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. بولۇپمۇ بۇ ئىستىقلال تېلېۋىزىيون ئىستانسىسىنىڭ قۇرۇلۇشىدىن بېرى مەن بەزى پروگراممىلارنى تەقىب قىلدىم. ناھايىتى ياخشى پروگراممىلار ئىشلىنىپ، خەلقىمىزگە سۇنۇلدى. بۈگۈن مېنى بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ، 1933-يىلى 12-نويابىردا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە 1944 12-نويابىردا قۇرۇلغان، ئىلىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش ئەرىپىسىندە، يەنى مېنى ئالاھىدە بۇ ستۇدىيەگە تەكلىپ قىلىپ، مېنىڭ بۇ ھەقتىكى كۆرۈشلىرىمنى ئاڭلىتىشىمغا ئىمكانىيەت يارىتىپ بەرگەن ئىستىقلال بۇ تېلېۋىزىيون ئىستانسىيەسىگە ۋە ئۇنىڭ رەھبەرلىكىگە ۋە خادىملىرىغا تەشەككۈر ئېيتىمەن. رەھمەت. ۋە بۇ ئىستانسىيە، ئىستىقلال تېلېۋىزىيون ئىستانسىيىسىنىڭ بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىگە بۈيۈك مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۈگۈندىن باشلاپ ئىنشائاللا ھەقىقەتەن ئۇستازنىڭ دېگىنىدەك بىز جۇمھۇرىيەت قۇرۇلغان شۇ شانلىق كۈنلەرنىڭ ھارپىسىدا تۇرۇپتىمىز. بۈگۈن 8-نويابىر بولغان بولسا، يەنە 4 كۈندىن كېيىن بۇ ئىككى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەت خاتىرىلەش شۇ شانلىق كۈنلەرنى خاتىرىلەيدىغان كۈنلىرىمىز كېلىدۇ. مانا مۇشۇنداق گۈزەل كۈنلەردە، مىنۇتلاردا بىز ئۇستازىمىز بىلەن ئىنشائاللا مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇشىنىڭكى ئالدى كەينىدىكى تارىخىي باسقۇچلار، تارىخىي جەريانلار ھەققىدە توختىلىپ ئۆتىمىز ئىنشائاللا. مەن ئالدى بىلەن، ئەلۋەتتە، ئۇستازنى تونۇمايدىغان ئۇيغۇرلىرىمىز ئاز بولسا كېرەك، يەنىلا پروگراممىنىڭكى بۇ تەلىپى بويىچە، ئەمدى يەنە تونۇمايدىغان، يېڭىدىن كۆرگەن كۆرۈرمەنلىرىمىزگە ئۇستاز بىر ئۆزىنى بىر قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتسە، بۇنى تەلەپ قىلسام. رەھمەت. مەن 1937-يىلى شەرقىي تۈركىستاننىڭ قەدىمكى سىياسىي مەركىزى ۋە كۈلتۈر مەركىزى قەشقەر شەھىرىندە دۇنياغا كەلدىم. خوش. ۋە قەشقەر شەھىرىدە بىراز دىنىي كىچىك چېغىمدا تەلىم-تەربىيە ئالدىم. سوڭرا ھېلىقى زامانىۋى مەكتەپلەرنىڭ ئىككىنچى سىنىپىغا قەدەر قەشقەردە ئوقۇدۇم. 1947-يىلنىڭ مارت ئايلىرىدا مەن ئۆزۈمنىڭ شۇ ۋاقىتتىكى تاغىلىرىم، سالى ھاجىم، توختى ھاجىملارنىڭكى بىلەن بىرلىكتە شۇ زاماندا شەرقىي تۈركىستاننىڭ شىمالىي قىسمىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ۋاقىتلىق پايتەختى ئىلى ۋىلايىتىگە قاراپ ھىجرەت ئەتتۇق. ۋە مەن بۇ ھىجرەت جەريانىدا ھەقىقەتەن بۇ يول ئۈستىدىكى گومىنداڭ ھۆكۈمرانلىقىدىكى رايونلىرىدىكى بۇ گومىنداڭ ئەسكەرلىرىنىڭ ۋە گومىنداڭ ھۆكۈمەت ئەربابلىرىنىڭ نەقەدەر غالجىر، نەقەدەر ئاز سانلىق مىللەتكە قارشى، يەنى شەرقىي تۈركىستان خەلقىگە قارشى نەقەدەر ئۆچمەنلىك، قەلبىدە ئۆچمەنلىك بىلەن تولغانلىقىنى ئەمەلىيەت جەريانىدا كۆردۈم. سوڭرا بۇ شەرقىي تۈركىستان ھۇدۇدىغا كىرگەن زامان، شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيىسىنىڭ قىسىملىرى بىزنى ناھايىتى زور داغدۇغا بىلەن قارشى ئالدى. دېمەك، بىزنىڭ بىر ئۆزىمىزنىڭ مىللىي ئارمىيىسى باركەن، ئۆزىمىزنىڭ قوراللىق قىسمى باركەن، ئاي يۇلتۇزلۇق بايرىقىمىز باركەن دەپ، مەن ناھايىتى ئۇنىڭغا سۆيۈندۈم ۋە ئىلى ۋىلايىتىنىڭ مەركىزى غۇلجا شەھىرىگە كەلگەن زامان كوچىلاردا ناخشا ئېيتىپ، جاسۇر قەدەملەر بىلەن ئىلگىرىلەپ كېتىۋاتقان بىزنىڭ شۇ شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر، قازاق، ئۆزبەك، قىرغىزدىن تەركىب تاپقان مىللىي ئارمىيە قىسىملىرىنى كۆرۈپ، ئۇنىڭدىن بەكمۇ ھاياجانلاندىم. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ بۇ ئىلىدا، بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ياشىغان بۇ، يەنى 4 يىل ياشىدىم مەن. ئۇ جەريان مېنىڭ ئۈچۈن ناھايىتى ئۇنتۇلغۇسىز بىر جەريان. دېمەك، ئۇ زاماندا مەن، دېمەك، بىزنىڭمۇ بىر شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمىز بار، بىزنىڭمۇ ئاي يۇلتۇزلۇق بايرىقىمىز بار، بىزنىڭمۇ مىللىي ئارمىيىمىز بار دېگەن بىر پەخىرلىك ھېسسىيات بىلەن ياشىدىم. ناھايىتى غۇرۇرلۇق يىللىرىم بولدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن مەن ئىلىدا ئوقۇدۇم. سوڭرا ئۇ يەردىن 1952-يىلى ئۈرۈمچىدە، شىنجاڭ دارىلپۇنۇنى دەيدىغان، ئۇ دارىلپۇنۇنغا كېلىپ، تىل ئەدەبىيات فاكۇلتېتىغا قوبۇل قىلىندىم ئىمتىھان بىلەن. ۋە ئۇنى بىرىنچى دەرىجىدە تاماملاپ، مەن شۇ ھازىرقى، يەنى شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتى، خىتايلار شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى دەيدۇ، شۇ ئۇنىۋېرسىتېتتا مەن ئوقۇتقۇچىلىق ئېلىپ قىلىندىم. تا 1956-يىلدىن 82-يىلغا قەدەر شۇ شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتىنىڭ تىل ئەدەبىيات فاكۇلتېتىدا مەن ئوقۇتقۇچى بولۇپ ئىشلەپ، قولامدىن كېلىشىچە بىزنىڭ مۇنەۋۋەر ياشلىرىمىزنى پەن بىلەن، ئىلىم-پەن بىلەن ۋە ياخشى ئەخلاق بىلەن تەربىيەلەشكە ئالاھىدە ئەھمىيەت بەردىم. مېنىڭ 1937-يىلى مەن تۇغۇلۇپ 5 ئايدىن كېيىن مېنىڭ دادام ئانىسىنىڭ تەلىپى بويىچە ئۇنى ھەج قىلدۇرۇش ئۈچۈن سەئۇدى ئەرەبىستانغا ھەجگە كەتكەن. سوڭرا ئۇ يىل ھەجگە يېتىشەلمىگەن. سوڭرا ھەجگە ئىككىنچى يىل ھەجنى قىلىپ قايتىدىغان ۋاقتىدا يول تامامەن چېگرىلار ئېتىلگەن. يەنى ئۇ ۋاقتىدا، دېمەك، شەرقىي تۈركىستانغا ماھمۇد مۇھىتىنىڭ قوراللىق قىسىملىرىنى باستۇرۇش ئۈچۈن سوۋېت قىزىل ئوردىسى كىرىپ، شېڭ شىسەي دېگەن جاللاتقا ياردەم بېرىپ، بۇ يەردە بىر قىزىل تېررور ھۆكۈم سۈرگەن ۋە پۈتۈن چېگرىنىڭ كىرىپ چىقىشلىرىنى تامامەن ئېتىۋەتكەن. شۇڭا دادام ئۇ يەردە قېلىپ، شۇ يەرگە يەرلىشىپ قالغان. مەن ھەتتا 44 يېشىمغىچە دادامنى كۆرمىدىم. 1977 يىلدىن كېيىن سىياسەتتە بىرئاز يۇمشىما بولدى، بۇ ماۋنىڭ ئۆلۈمىدىن كېيىن. شۇنىڭ بىلەن بىز ئالاقە باغلىدۇق. ۋە مېنى دادام تۈركىيەگە دەۋەت قىلدى. يەنى بۇ يەردىكى بەزى ئەقرىبالىرىمىزنىڭ ۋاسىتىسى بىلەن تۈركىيەگە دەۋەت قىلدى. مەن 81-يىلى بۇ دەۋەتنى تاپشۇرۇۋېلىپ، بىر يىلدەك بۇ دەۋەت بىلەن بىر پاسپورت ئېلىش، بۇ يەرگە چىقىش ئۈچۈن ھەرىكەت قىلدىم. دېمەك، 17-ئاۋغۇست 1982-يىلى مەن پاكىستان ھاۋا يوللىرىغا ئولتۇرۇپ، دېمەك، تۈركىيەمىزگە كەلدىم ۋە دادام بىلەن كۆرۈشتۈم. ۋە شۇ يىلى سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ ھەج پەرزىنى ئادا قىلدىم. ئائىلەم، بالىلىرىم بىلەن بارابەر. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە قايتقاندىن كېيىن، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىنىڭكى بەزى ئوقۇتقۇچىلىرى مېنى تۇيغان ئىكەن، مېنىڭ كەلگىنىمنى. ئۇلار بىلەن كۆرۈشتۇق. سوڭرا مېنى ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىگە، دېمەك، مېھمان ئوقۇتقۇچى سۈپىتىدە مەن پەن ئەدەبىيات فاكۇلتېتى، يەنى مېنىڭ ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ تۈرك تىلى ئەدەبىيات بۆلۈمىگە ئوقۇتقۇچىلىققا قوبۇل قىلىندىم. ۋە 84تە تۈرك ۋەتەنداشلىقىغا كەچتىم. ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا 10 يىلدىن ئارتۇق بۇ يەردە مەن ئىشلىدىم. بۇ يەردە ئايرىمچە دوختۇرامنى، يەنى بۇ يەردىكى ئوقۇتقۇچىلارنىڭ بىلىمىنى ئۆگىنەي دەپ، مەن دوختۇرامنى قايتىدىن بۇ يەردە دوختۇر تەھسىلىنى ياپتىم ۋە ئۆزەمنىڭ ھەم دەرس ئۆتۈش، ھەم ئۆز ئىلمىي تەتقىقات جەريانىدىكى نەتىجىلىرىم بىلەن 1991-يىلى مەن دوتسېنت دوختۇرلۇق ئۇنۋانىنى قازاندىم. ۋە 94-يىلى تراكىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ ئېھتىياجى يۈزىسىدىن ئۇ يەرگە ئالمىشىپ، تراكىيە ئۇنىۋېرسىتېتىدا، يەنى 2005 قەدەر مەن ئۇ يەردىمۇ 11 يىلدىن ئارتۇق تراكىيە ئۇنىۋېرسىتېتىدا پەن ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ ئەدەبىيات، تۈرك تىل ئەدەبىياتى بۆلۈمىدە ئىشلىدىم. مەن دەسلەپ قەدىمكى تۈرك تىلى كافېدرىسىنىڭ مۇدىرى بولدۇم. سوڭرا قەدىمكى تۈرك ئەدەبىياتى كافېدراسىنىڭ مۇدىرى بولدۇم. خوش. سوڭرا 2000-يىلى تراكىيە پەن ئەدەبىيات فاكۇلتېسى تۈرك تىلى ئەدەبىياتىنىڭ بۆلۈم باشقانلىقى گۆرەۋىگە كەلتۈرۈلدۈم. بۇ يەردە نۇرغۇن ئوقۇغۇچىلارنى تەربىيەلىدىم. شۇنىڭ بىلەن بىللە، مەن ھەم ۋەتەن داۋاسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ھەر بىر خەلقنىڭ ئالدىدا بىر ۋەتەننى قۇتقۇزۇشتىن ئىبارەت بىر ۋەزىپە بار. بۇ ۋەزىپىدىنمۇ مەن مۇھىم كۈن تەرتىپىمنى قويدۇم. شۇنىڭدەك 86-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ مۇئاۋىن رەئىسلىكىگە سايلاندىم. ۋە شەرقىي تۈركىستان ۋەقپى ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتى ئېلىپ بارغان پۈتۈن پائالىيەتلەرگە ئىشتىراك قىلدىم. خوش. 85-يىلى، دېمەك، 80 دەيمەن، 2005-يىلى مەن پېنسىيەگە چىقتىم. ھازىرمۇ يەنە ئۆزۈمنىڭ ھەم ئىلمىي چالىشمىلىرىمنى، ھەم شەرقىي تۈركىستان توغرىسىدىكى بۇ تەتقىقاتلىرىمنى، ھەم بۇ ھەقتىكى مۇجادىلىلىرىمنى، كۈرەشلىرىمنى داۋام قىلىپ كەلمەكتىمەن. مېنىڭ ئەھۋالىم قىسقىچە شۇنچىلىك. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن مول بىر كۈرەش ھاياتىغا تولغان، تەتقىقات ھاياتىغا تولغان بىر ھايات باشتىن كەچۈرۈپلا، شۇ تېمىمىزغىمۇ ناھايىتى گۈزەل بىر مەلۇماتقا ئىگە بولىدىغان بولدۇق، ئىنشائاللا. ئۇنداقتا، دوكتور، ئەمدى بىز مۇشۇ جۇمھۇرىيەت، ئىككى شانلىق جۇمھۇرىيەتنىڭ ھارپىسىدا تۇرغان بۇ مىنۇتلاردا، ھەقىقەتەن ھەر بىر ۋەتىنىنى سۆيىدىغان، خەلقىنى سۆيىدىغان بىر ئۇيغۇرنىڭكى يۈرەكلىرى شۇ كۈنلەرنى ئەسلىگەن بىر كۈنلەردە، شۇ مىنۇتلاردا تۇرۇپتىمىز. بىز بۇنىڭكى باشقا باسقۇچلىرىنى ئەمەس، شۇ جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش ئالدى كەينىدىكى تارىخىي باسقۇچلارنى سۆز قىلىپ، بەھس قىلىپ، بىر قانچە قىسىملىق قىلىپ ئىشلىمەكچى ئەمدى بۇ پروگراممىنى. بۈگۈنكى ئەمدى كىرىش باسقۇچىدا بولغانلىقى ئۈچۈن بىر كىرىش نۇقتىسىدىن مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى ئالدى كەينىدىكى بولغان تارىخىي جەريانلار ھەققىدە بىراز توختىلىپ ئۆتكەن بولسا. بولىدۇ. بۇ بىز ئەسلىندە تارىختا بۈيۈك ئىمپراتورلۇقلار، بۈيۈك دۆلەتلەر قۇرغان بىر خەلقمىز. خوش. شەرقىي تۈركىستان، دېمەك، ھون ئىمپراتورلۇقىنىڭ تەركىبىدە ئىدى. سوڭرا بۇ شۇ دەۋرلەردە يەنە ئۇيغۇر خانلىقلىرى ئايرىم قۇرۇلغان. 6-يۈزيىللاردا ئۇيغۇر خانلىقى قۇرۇلغان. سوڭرا بۇ 6-يىلنىڭ ئاخىرىدا، 7-يىلنىڭ باشلىرىدا قۇرۇلغان كۆك تۈرك دەۋلىتىنىڭ، يەنى ئىمپراتورلۇقىنىڭ تەركىبىگە ئۇيغۇرلارمۇ قوشۇلغان. خوش. ئۇنىڭدىن كېيىن بۇ كۆك تۈرك ئىمپراتورلۇقى 1744تە يىقىلغاندىن كېيىن، بىزنىڭ بۇ ئۇيغۇر تۈركلىرى پۈتۈن تۈرك بويلىرىغا باشچىلىق قىلىپ، ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، بۈيۈك بىر ئۇيغۇر دەۋلىتى قۇرغان. بۇ ئۇيغۇر دەۋلىتى قۇرغان. ئۇنىڭدىن كېيىن بۇ قىرغىزلارنىڭ بۇ ئىچىدىكى ماجىرا بىلەن ئۇ دەۋلەت يىقىلغاندىن كېيىن، دېمەك، ئۇيغۇرلار بىر قانچە لىنىيە بويىچە كۆچۈپ، سوڭرا لەنجۇدا كەڭسۇ ئۇيغۇر تۈرك دەۋلىتى، تۇرپاندا ئىدىقۇت ئۇيغۇر خاقانلىقى دەۋلىتى ۋە كاشغەرنى ئاساس قىلغان ۋە ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسىم تۇپراقلىرىنى ئۆز ئىچىگە ئالغان، دېمەك، قاراخانلى دەۋلىتى. قاراخانلى دەۋلىتىنى بىر مۇنچە تۈرك قوۋملىرى بىرلىكتە قۇرغان بولسىمۇ، ئاساسلىق بۇنى قۇرغانلىرى ئۇنسۇرى ئۇيغۇرلار بىلەن قارلۇقلار. خوش. دېمەك، بۇ جۇمھۇرىيەتنى، دېمەك، قۇرغان ۋە مۇشۇ، نېمە، جۇمھۇرىيەتتە بۇ دەۋلەتنى، قاراخانلار دەۋلىتىنى قۇرغان. قاراخانلار دەۋلىتىنىڭ ھۆكۈمدارى ساتۇق بۇغراخان دەۋرىندە، دېمەك، ئىسلامىيەت ئەرەب يېرىم ئادىسىدا راۋاجلىنىپ، بۇ ئوتتۇرا ئاسىياغا قاراپ راۋاجلانغان. ئۇ زاماندا، دېمەك، بۇ ئوتتۇرا ئاسىيا، خۇراسان بۆلگىسىدىن، يەنى ئىراندىن كەلگەن بۇ ئىسلام دىنىنى تەشۋىق قىلغۇچى ھەيئەتلەر بىزنىڭ بۇ قاراخانلار دەۋلىتىگە كەلگەن. سۇلتان ساتۇق بۇغرا بىلەن كۆرۈشمەك ئىستىگەن. بۇنى كۆرۈشۈپ، ئۇلارنىڭ بۇ دىن ھەققىدىكى مەلۇماتلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، ئىسلام دىنىنىڭ بەرھەق، توغرا دىن ئىكەنلىكىگە ئىشەنچ بىلدۈرۈپ، ئىشەنچ قىلىپ، ئۆزى، دېمەك، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولغان ۋە پۈتۈن قاراخانلار دەۋلىتىنىڭ دەۋلەت ئەركانلىرىنىڭ چوڭ يىغىنىنى ئېچىپ، دېمەك، ئىسلام دىنىنى قاراخانلار دەۋلىتىنىڭ بىردىنبىر دىنى قىلىپ قوبۇل قىلىش ھەققىدە قارار ئالغان. دېمەك، تۈرك تارىخىدا دەۋلەت، بىر دەۋلەت سۈپىتىدە ئىسلام دىنىنى قوبۇل قىلغان ئىللىك دەۋلەت قاراخانلار دەۋلىتىدۇر. يەنى پارچە-پارچە قوبۇل قىلغانلار بار باشقا تۈرك بويلىرىنى، ئەمما دەۋلەت بويىچە بىر تۇتاش ھالدا قوبۇل قىلغان قاراخانلار دەۋلىتى. دېمەك، بىز بۇ ئۇيغۇر تۈركلىرىنىڭ ئۆزىنىڭكى كېيىنكى زاماندا شەكىللەنگەن بىر دەۋلىتى بار، تۇپرىقى بار. بۇ تۇپراقنىڭ چېگراسى ئېنىق. بۇ تۇپراقنىڭكى پۈتۈن تارىخىي جەريانلىرى ناھايىتى ئوچۇق بىر دەۋلەت، بۇ دەۋلەت. خوش. بىز ئۇيغۇرلار، دېمەك، بۇ تارىخ سەھنىسىگە چىققاندىن كېيىن، بىز مىلادتىن ئۆنچىكىنى قويايلى، مىلادتىن سوڭرا 11 بۈيۈك دەۋلەت ۋە كىچىك دەۋلەت، 11 دەپلا مۇستەقىل دەۋلەتلەر قۇرغان. خوش. بىزنىڭ بۇ دەۋلەتلىرىمىزنى بەزىدە باشقىلار تاجاۋۇز قىلغان، بۇ تاجاۋۇزلىرىنىمۇ بىز باشقا تۈرك قېرىنداشلىرى بىلەن، تۈرك بويلىرى بىلەن بىرلىكتە ئۇنى مەغلۇپ قىلغان. مەسىلەن، 1756-يىلىدا، دېمەك، بۇ تاڭ سۇلالىسىنىڭ دەۋرىدە تاڭ ئىمپېراتورلۇقى شەرقىي تۈركىستانغا ۋە غەربىي تۈركىستانغا كۆز تىكىپ، بۇ تۈركىستاننى، يەنى ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلىش ئۈچۈن بىر چوڭ بىر ھۇجۇم باشلىغان. خوش. بۇ ھۇجۇمنى شۇ زاماندا، دېمەك، ئەرەب ئىسلام ئوردىسىنىڭ قوماندانى قۇتەيبىنىڭ رەھبەرلىكىدىكى ئەرەب ئىسلام ئوردىسى بىلەن ئۇيغۇرلار ۋە قارلۇقلاردىن تەشكىل تاپقان تۈرك ئوردىسى بىرلىكتە تۇرۇپ، بۇنى قاقشاتقۇچ زەربە بېرىپ، تالاس ۋادىسىدا مەغلۇپ قىلىپ، قانچە ئون مىڭلىغان ئەسكەرلىرىنى ئۆلتۈرۈپ، قانچىلىك ئەسكەرلىرىنى، قانچىلىغان گېنېراللىرىنى ئەسىرگە ئېلىپ، شەرقىي تۈركىستاندىن پۈتۈنلەي ھەيدەپ چىقارغان. خوش. شۇنىڭ بىلەن بۇ مانجۇ بولسۇن، مەيلى خىتاي ئىمپېرىيىسى بولسۇن، شەرقىي تۈركىستانغا 1000 يىللار قەدەم باسالمىغان. خوش. تا، دېمەك، 756-يىلدىن 1759-يىلغا قەدەر 1000 يىل، دېمەك، شەرقىي تۈركىستانغا كىرىشكە جۈرئەت قىلالمىغان. خوش. مۇشۇنداق بىر دەۋلەتنىڭ قۇرغان بىر خەلق. ئەمما كېيىن تارىخىي جەريانلىرىدا يەنە چىننىڭ ئىستىلاسى، خىتاي، مانجۇلارنىڭ ئىستىلاسى، بىرىنچى ئىستىلا، دېمەك، 1759-يىلى ئىستىلا بولغان. ئۇنىڭدىمۇ، يەنى، 1 مىليونغا يېقىن بىزنىڭ خەلقىمىزنى قىرىپ تاشلاپ، دېمەك، شەرقىي تۈركىستاننى مانجۇ چىن ئىمپېرىيىسى ئىشغال قىلغان. بۇ ئىشغالغا خەلقىمىز ھېچبىر زامان باش ئەگمىگەن. داۋاملىق سۈرئەتتە ئۇلارغا قارشى كۈرەشلىرىنى داۋاملاشتۇرغان ۋە بۇ ئارىدا مۇستەقىل دەۋلەتلىرىنىمۇ قۇرغان. خوش. قۇرغان. مەسىلەن، بۇ ئىستىلانىڭكى ئەمدى مەغلۇپ قىلىپ قۇرۇلغان دەۋلەتنىڭ ئەمدى چوڭ بىرى، دېمەك، بەدەۋلەت ياقۇپ بەگ دەۋلىتى. يەنى چوڭ، يەنى بۇنىڭ باشقا ئۇششاقلىرى بار. دېمەك، 1861-يىللاردىن باشلاپ شەرقىي تۈركىستاندا ئومۇميۈزلۈك جەريان ئەتكەن مانجۇ خىتاي ھاكىمىيىتىگە قارشى بۇ قوزغىلاڭلار، قارشىلىق بىلدۈرۈش ھەرىكىتى جەريانىدا، دېمەك، ياقۇپ بەگ بەدەۋلەت، ئۇ دا بۇ ئۆزبەك تۈركلىرىدىن. ئۇمۇ دېمەك شەرقىي تۈركىستانغا كېلىپ، شەرقىي تۈركىستاندا قېرىنداشلار بىلەن بىرلىكتە بۇ يەرگە مانجۇ خىتايلارغا قارشى كۈرەش ئېلىپ بېرىپ، 1863-يىلى، يەنى يەتتە شەھەر دەۋلىتى دەيدۇ، يەنى تۈركىستان دەۋلىتى. بۇ دەۋلەتنى دېمەك قۇرۇپ چىققان، پايتەختىنىڭ قەشقەر. بۇ دەۋلەت ناھايىتى چوڭ تەرەققىياتقا ئېرىشكەن، مۇنتىزىم بىر ئارمىيەگە ئېرىشكەن. بۇ ياقۇپ بەگ بەدەۋلەت دەۋلىتىنى شۇ زاماننىڭ كۈچلۈك دۇنيا دەۋلەتلىرىدىن ئوسمانلى ئىمپېراتورلۇقى، روسىيە، ئەنگلىتېرە تونۇغان ئۇنى. ھەتتا ئۇنىڭ پايتەختلىرىگە ئەلچىلەر كۆندۈرۈلگەن. شۇ دەۋلەتنى مۇستەھكەملەش ئۈچۈن، شۇ ياقۇپ بەگ دەۋلىتىنىڭ ئىلتىماسى، ئەلچىلىرىنىڭ كىرىشمىلىرى بىلەن، دېمەك، ئوسمانلى ئىمپېراتورلۇقى ۋاقىتتا، دېمەك، 2000دىن ئارتۇق ھېلىقى ئاپتوماتىك ۋە نورمال مىلتىق. ئۇنىڭدىن كېيىن 20دىن توپ، 20 توپ زەمبىرەك ۋە ھەربىي ئوقۇتقۇچىلارنى ئەۋەتكەن. خوش. بەدەۋلەتنىڭ، دېمەك، قىسىملىرىنى ئۇلار تەربىيەلىگەن، كۈچلۈك بىر نېمە بولغان. ھەم ئىككىنچى چوڭ ئىستىلا شۇ 1777-يىلى. مانجۇ خىتايلار زوزۇڭتاڭ دېگەن جاللاتنىڭ قوماندانلىقىدا شەرقىي تۈركىستانغا تەكرار ئىشغال ئۈچۈن ئىلگىرىلىگەن. بۇ جەرياندا بىراز ئىچكى خائىنلارنىڭ ساتقۇنلۇقى ۋە ئىچكى جەھەتتىكى ئىتتىپاقنىڭ ياخشى بولماسلىقى نەتىجىسىدە، دېمەك، بۇ 1877-يىلنىڭ 11-ئايلىرىدا، دېمەك، شەرقىي تۈركىستاننى تامامەن مانجۇ خىتاي ئىمپېرىيىسى ئىشغال قىلىپ ئالغان. لېكىن خەلقىمىز بۇنىڭغا باش ئەگمىگەن. دېمەك، شۇ ئىككىنچى ئىستىلادىن كېيىنمۇ شەرقىي تۈركىستان خەلقى 400دىن ئارتۇق، 450 قېتىمدىن ئارتۇق چوڭ كىچىك قارشىلىق كۆرسىتىش ھەرىكەتلىرى، قوراللىق ئىنقىلابلارنى ئېلىپ بېرىپ، ئۇلارنى داۋاملىق مەغلۇپ قىلىپ، دېمەك، ئۆزىنىڭكى مىللىي كىملىكىنى، دىنىي ئېتىقادلىرىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بۈيۈك كۈرەش ئېلىپ بارغان. ئەمدى بۇ كۈرەشنىڭ ئاخىرقىسى، دېمەك، بۇ 20-ئەسىردە بولغان بۇ كۈرەش تېخىمۇ ئەۋج ئالغان. بولۇپمۇ 1880-يىللاردىن، 70-يىللاردىن باشلاپ، دېمەك، بىر بۇ تۈرك قەۋملىرى ئىچىدە بىر ئويغىنىش ھەرىكىتى، يېڭىلىق ھەرىكىتى. بۇنىڭ بايراقدارلىقىنى، دېمەك، تاتار تۈركلىرىدىن ئىسمائىل گاسپارېلى باشلاتقان بۇنى. دېمەك، ئىسلام دۇنياسىنىڭ جاھالەتتە قالغانلىقىنى، كېيىن قالغانلىقىنى، ئىلىم-پەندە كېيىن قالغانلىقىنى، بۇ جاھالەتكە، بۇ نادانلىقتىن قۇتۇلۇش ئۈچۈن ئىسلامدىن ئايرىلمىدىن، ئىسلامدىن ھېچقاچان بۇنىڭدىن تاۋۇز بەرمىدىن، ئىسلامنى چىڭ تۇتۇش بىلەن بىرلىكتە، دېمەك، بىر رېفورم، ئىسلاھات ھەرىكىتى، يېڭىلىق ھەرىكىتى، جەدىدىزم دەيدۇ بۇ ھەرىكەتنى. بۇ ئادەم باشلاتقان. ئۇ 1853-يىلى، دېمەك، قىرىمنىڭ باغچە شەھىرىدە، دېمەك، پۈتۈن تۈرك بايلىرىنىڭ، يەنى ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك ھەممىسىنىڭ چۈشىنىشلىك بىر تىل بىلەن تەرجىمان دېگەن ناملىق بىر گېزىت چىقىرىپ، بۇ گېزىتنى پۈتۈن تۈرك ۋە ئىسلام دۇنياسىغا تارقاتقان. بۇ گېزىت پۈتۈن بۇخارا، سەمەرقەنت، ھەتتا باشقا قوقەن، ھەتتا شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر، تۇرپان قەدەر بۇ گېزىت يېيىلغان. ئۇ يەردىكى زىيالىيلار بۇنىڭدىن پايدىلىنىپ، ئۇ يەردىمۇ مىللىي ئويغىنىش ھەرىكىتىنى باشلاتقان. بۇ ئويغىنىش ھەرىكىتىنىڭكى رەھبەرلىرى، دېمەك، ئابدۇلقادىر داموللام، قۇتلۇق شەۋقى قاتارلىق مۇنەۋۋەرلەر. ئابدۇلقادىر داموللام شۇ 1910-يىلدىن 24-يىلغىچە بولغان مۇشۇ 14 يىل جەريانىدا، دېمەك، يېڭى مائارىپ ھەرىكىتى، يېڭىلىنىش ھەرىكىتى ئېلىپ بېرىپ، مائارىپنى ئىسلاھ قىلغان. ئۆز تىلىمىز بىلەن قۇرئانى كەرىمنى ئۆز تىلىمىز بىلەن تەرجىمىسىنى ئاڭلاش ئۇنىڭ. دەرسلەرنى پۈتۈنلەي مەكتەپلەردە ئۆز تىلىمىز بىلەن ئۆتۈش. ئۇنىڭدىن كېيىن دىن تارىخلىرى، دىن دەرستىن باشقا فىزىك، ماتېماتىكا، خىمىيە، گراممېر، جۇغراپىيە قاتارلىق دەرسلەرنى تەسىس قىلىپ، ھەم ئىمتىھان تۈزۈمى. ئىمتىھان تۈزۈمى بىلەن ئەندى كىشىلەرگە مۇنداق يېڭىلىق بىر ھەرىكىتى باشلاتقان. خوش. ئەمدى بۇ ھەرىكەت پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەر يېرىگە يېيىلغان، يېڭى مەكتەپلەر ئېچىلغان. مەسىلەن، تۇرپاندا، قەشقەر، ئاتۇشتا، ئاندىن كېيىن بۇ ھەرىكەت ناھايىتى كېڭىيىپ، بىر يېڭىلىق ھەرىكىتى، ئويغىنىش ھەرىكىتى، مىللەتنى قۇتقۇزۇش ھەرىكىتى. ئاخىرى نېمىنى، ئابدۇقادىر داموللامنىمۇ، دېمەك، خىتاي ھاكىمىيىتى شۇ يەردىكى ساتقىن كىشىلەر بىلەن بىرلىشىپ، ئۇنىڭغا سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈپ تاشلىغان. دېمەك، بۇ ئابدۇقادىر داموللامنىڭ شۇ ۋاقىت ئېلىپ بارغان، يەنى ئويغىنىش ھەرىكىتى تەسىرى ۋە شۇ جەرياندىكى بىر مۇنچە پائالىيەتلەر نەتىجىسىندە شەرقىي تۈركىستان خەلقىدىن بىر ئويغىنىش ھەرىكىتى چىققان. مەسىلەن، شۇ زاماندا، مەسىلەن، بۇنىڭ مۇنەۋۋەر نېمىلىرى شۇ ئابدۇقادىر داموللام، قۇتلۇق شەۋقى، ئابدۇخالىق ئۇيغۇر، مەمتىمىن بۇغرا، ساۋۇت داموللام قاتارلىق مۇشۇ زاتلار بۇ ھەرىكەتنىڭ بايراقدارلىقىنى، دېمەك، ساۋۇت داموللامدىن كېيىنمۇ داۋاملاشتۇرغان. ۋە 1923-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە پۈتۈن تۈرك دۇنياسىدىكى ئېزىلگەن مىللەتلەرگە، باشقىلارغا، ئۇلارغا بىر يېڭى ئويغىنىش ۋە يېڭى دەۋلەت قۇرۇش ئۇلارنىڭ ئىرادىسىگە بۈيۈك ئىلھام بەرگەن. مۇشۇ ئىلھام نەتىجىسىدە، دېمەك، ئۇ زاماننىڭكى ئۇيغۇرلاردىن چىققان بۈيۈك ئالىملار مىسىرغا، سەئۇدى ئەرەبىستانغا ھەجگە بارغان، مىسىرنى كۆرگەن، تۈركىيەنى كۆرگەن، پۈتۈن باشقا دەۋلەتلەرنى، ئاۋروپا دەۋلەتلىرىنى ئارىلاپ، دېمەك، بىزنىڭ كېيىن قالغانلىقىمىزنى، بۇ زۇلۇم، بۇ خىتايلارنىڭ بۇ زۇلۇمىغا قارشى، ئەلۋەتتە، بىزمۇ ھەقلىق مۇجادىلىمىزنى ئېلىپ بېرىپ، ئۆزىمىزنىڭ مۇستەقىل دەۋلەتكە ئىگە بولۇشىمىزنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلغان. بولۇپمۇ بۇ مەمتىمىن بۇغرا بىلەن سابىت داموللام بىلەن غۇلجىغا بېرىپ، مەمتىمىن بۇغرا كۆرۈشكەن، پىكىرلەشكەن. سوڭرا سابىت داموللام چەتكە چىقىپ كەلگەندىن كېيىن، يەنە خوتەنگە كېلىپ، خوتەن ئىنقىلابىنىڭ تەييارلاشتا بۈيۈك ھەسسە قوشقان ۋە كېيىن قەشقەردە، مەسىلەن، بۇ خىتايلارغا قارشى ئىنقىلابنىڭ بېشىغا كەچكەن. ئۇ زاماندا 31-يىلى قۇمۇلدا غوجام نىزاجى باشچىلىقىدىكى خەلق ئىنقىلابى ھەرىكىتى باشلانغان. دېمەك، بۇنىڭ ئىلھامى بىلەن، دېمەك، قەشقەردە، دېمەك، بۇ خىتاي ھاكىمىيىتىگە، شۇ زاماننىڭ ھاكىمىيىتى، يەنى جېڭ شورېن ھاكىمىيىتى، ئەمدى ئالدىن ياڭ زېڭشىن، كېيىن جېڭ شورېن مىللىتى. بۇنىڭغا قارشى كۈرەش نەتىجىسىدە، دېمەك، نۇرغۇن پائالىيەتلەر نەتىجىسىدە، دېمەك، 1933-يىلى 12-نويابىر كۈنى قەشقەردە داغدۇغىلىق ھالدا، دېمەك، قەشقەرنىڭ يەكەن، خوتەن بىر قىسىم رايونلارنى گومىنداڭدىن، نېمىدىن، شۇ ۋاقىتتىكى نېمىدىن، ھاكىمىيىتىدىن، خىتاي ھاكىمىيىتىدىن قۇتقۇزۇپ، دېمەك، 12-نويابىر 1933-يىلى قەشقەرنىڭ بۇ قەشقەردە ئۆزى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى، ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېلان قىلغان. بۇنىڭ ئەمدى بۇ جۇمھۇرىيەتنىڭكى ئېلان قىلىنىشى شەرقىي تۈركىستان تارىخىدا ناھايىتى مۇھىم ھادىسە، مۇھىم ھادىسە. شۇ زاماندا ئۇنىڭ ناھايىتى داغدۇغىلىق، يەنى كۆنچە مەھەللىسى، ئۇ بىر چوڭ مەيدان. شۇ يەردە، دېمەك، 10-15 مىڭ مىللىي ئارمىيە ئەسكەرلىرى بۈيۈك پارات، 50 مىڭغا يېقىن ئادەم قاتنىشىپ، دېمەك، ئۇنىڭغا مومىغا بىزنىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى چىقىرىش مۇراسىمى قىلىپ ۋە ئون قانچە دانە توپ ئېتىپ ۋە ئىستىقلال مارشىنى ئوقۇپ، دېمەك، ئۇ زاماندا تەكبىرلەر بىلەن، تەكبىرلەر بىلەن، دېمەك، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى دۇنياغا ئېلان قىلغان. ئۇ زاماندا شۇ ھۆكۈمەت قۇرۇلا قۇرۇلماي، تۈركىيە جۇمھۇرىيىتىگە بىر ھەيئەت كۆندۈرۈپ، بۇ ياردەم ئىستىگەن. شۇ ۋاقىتتا ئاتاتۈرك، دېمەك، يالۇدا ئىكەن. ئاتاتۈرك ۋە ۋاقىت تۈركىيە جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى، دېمەك، شەرقىي تۈركىستاندىكى شۇ قۇرۇلىدىغان جۇمھۇرىيەتنىڭ بەزى تەييارلىق خىزمەتلىرىگە ياردەم بېرىش ئۈچۈن دوكتور مەھمۇت نەدىم، ھەربىيەدىن مۇستاپا كەنتلى قاتارلىق كىشىلەرنى ئەۋەتىپ، ئۇ جۇمھۇرىيەتنىڭكى ئاساسىي قانۇنىنى ھازىرلاش، دۆلەتنىڭ ئاپپاراتلىرىنى تەشكىللەش ئىشلىرىغا مۇھىم ھەسسە قوشقان. دېمەك، بۇ جۇمھۇرىيەت ناھايىتى تېزلىك بىلەن ئۆزىنىڭ ئاساسىي قانۇنىنىڭ لايىھىسىنى ھازىرلاپ چىققان. بۇ لايىھە، دېمەك، 30 ماددىدىن تەشكىل تاپقان بىر مۇكەممەل، شۇ زامان دەۋرگە ئېيتقاندا، ناھايىتى مۇكەممەل بىر ئاساسىي قانۇن. بۇ قانۇندا، دېمەك، دۆلەتنىڭ خاراكتېرى، دۆلەتنىڭ ۋەزىپىسى، جۇمھۇر رەئىسىنىڭ ۋەزىپىسى، ئۇنىڭدىن كېيىن باش مىنىستىرنىڭ ۋەزىپىسى، ھەر قايسى مىنىستىرلىكلەرنىڭ ۋەزىپىسى قاتارلىق ھەممىسى تەشكىللەنگەن. شۇ ۋاقىتتىكى بۇ جۇمھۇرىيەت توققۇز، يەنى مىنىستىرلىك تەشكىل قىلغان. يەنى ئۇنىڭ جۇمھۇر باشقانلىقىغا شۇ ۋاقىتتىكى قۇمۇل ئىنقىلابىدىن باشلاپ بۇ ئىنقىلابنى ئېلىپ بارغان غوجام نىياز ھاجىنى دۆلەت رەئىسلىكىگە تەيىن قىلغان. باش مىنىستىرلىككە ساۋۇت داموللام تەيىن قىلىنغان. ئۇنىڭدىن كېيىن باشباقان ياردەمچىسىگە جانىبەگ، دۆلەت باقانلىقىغا ئەلىم ئاخۇنۇم، مىللىي ساۋۇن باقانلىقىغا ئورازبەگ، ئاندىن بۇ پۈتۈن ئەسكىرىي قوماندانلىق، يەنى گېنەل قۇرماي باشقانلىقىغا گېنېرال مەھمۇت مۇھىتى، بۇ ئىچكى ئىشلار باقانلىقىغا يۇنۇس بەگ، دىش ئىشلار باقانلىقىغا قاسىم ھاجى، قاسىمجان ھاجى بەلگىلەنگەن. ئېگىتىم مىنىستىرلىكى ئابدۇكېرىم مەخسۇم، قەشقەر ئابدۇكېرىمخان مەخسۇم، يەنى مائارىپ مىنىستىرلىكىگە، دېمەك، ئابدۇكېرىمخان مەخسۇم، ۋەقىپلەر مىنىستىرلىكى شەمشىدىن تۇردى ھاجى، ئادالەت باقانلىقىغا زېرىپ قارى ھاجىم، تارىم باقانلىقىغا ئابدۇھەسەن، ئوبۇلھەسەن ھاجى، مالىيە باقانلىقىغا ئەلى ئاخۇنباي، ساغلىق باقانلىقىغا ئەبەيدۇللا بەي قاتارلىق، دېمەك، توققۇز باقان تەشكىل. بۇ توققۇز باقان تەشكىل قىلىش ئۇيغۇر ھاكىمىيىتىنىڭ، ئاشۇ قارا بالساغۇننى مەركەز قىلغان ئۇيغۇر ھاكىمىيىتىنىڭ ئەنئەنىسىدە بار. بۇرۇندىن شۇ توققۇز مىنىستىرلىك بولغان ئۇلىدا بار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەنئەنىگە ئاساسەن بۇلارمۇ توققۇز مىنىستىرلىك تەشكىل قىلغان. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتنىڭ، دېمەك، پاسپورتى پۇلى ياسالغان، پۇللىرى چىقىرىلغان. ئۇنىڭ ھەتتا ھېلىقى تۆمۈر تەڭگىسىمۇ بار، نېمىدىن ھېلىقى قەغەز پۇلىمۇ بار، پۇللىرى ئىشلەنگەن. ئاندىن كېيىن بۇ دۆلەتنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى قاسىمجان ھاجىم دۇنيا دۆلەتلىرىنىڭ تونۇشى ئۈچۈن جىددىي ھەرىكەتكە كەچكەن. يېڭى دېھلىگە بېرىپ، ۋاقتىدا دېھلى ھىندىستان، ئەنگلىيەنىڭ قولىدا. دېمەك، تۈركىيە جۇمھۇرىيىتىگە ئاتاتۈرك تېلېگراف چەككەن. تېلېگرامى، يەنى كۆك بايراقتىن قىزىل بايراققا سالام بولسۇن. يەنى ئاتاتۈركمۇ ئۇ زامان ئۇ تاپشۇرۇپ ئېلىپ، بۇ تېلېگراممىنى قىزىل بايراقتىن ئالا بايراققا سالام بولسۇن دېگەن جاۋابنى كۆندەرگەن. ناھايىتى نېمە قىلىپ باققان. ئەمما بۇ جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى سوۋېت ھاكىمىيىتىنى، سوۋېت ئىمپېرىيىسىنى، كوممۇنىست سوۋېت ناھايىتى قاتتىق ئەندىشىگە سالغان. سەۋەبى، ئەگەر بۇ يەردە شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر كۈچلۈك دەۋلەت بۇ يەردە ئوتتۇرىغا چىقىپ مۇستەھكەملىنىپ قالسا، بىزنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزبېكىستان، قازاقىستان، تۈركمەنىستان، قىرغىزىستان، ئەزەربەيجان جۇمھۇرىيەتنى قولدا تۇتۇشىمىز زور بولىدۇ. چۈنكى بۇلار ئالاھىدە ھېسداشلىق ياردەم بېرىدۇ. ئۇ جۇمھۇرىيەت قولىمىزدىن چىقىدۇ. مۇستەملىكىدە يالغان جۇمھۇرىيەتلەر ئېلىمىزدىن چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ستالىن ئۆزى بىر شوۋىنىست، تۈرك دۈشمىنى بۇ. ئەمدى بۇ شېڭ شىسەي دېگەن جاللات، بۇ چىنلى خىتاي جاللىتىغا ياردەم بېرىپ، دېمەك، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئورتىدىن قالدۇرغان. دېمەك، بۇ خىتاي ۋە سوۋېت كوممۇنىست ھاكىمىيىتىنىڭكى ئىشبىرلىكى بىلەن ئۇ جۇمھۇرىيەت ئورتىدىن قالدۇرۇلغان. ئەمما ئورتىدىن قالدۇرۇلغان بولسىمۇ، لېكىن ماھمۇد مۇھىتى، گېنېرال ماھمۇد مۇھىتىنىڭكى ھەربىي قىسىملىرى مەۋجۇت بولغاچقا، بۇ جۇمھۇرىيەتنىڭ تەسىرى تا 37-يىلغىچىلىك يەنىلا داۋاملاشقان. خوش. چۈنكى، مەسىلەن، بۇ يېڭى مائارىپ ھەرىكىتى، يېڭىدىن ئويغىنىش ھەرىكىتىنىڭكى مەمتىلى تەۋپىق ئەپەندىم. خوش. تۈركىيەدە تەھسىل كۆرگەن، كېيىن بۇ مۇستەقىللىقنى ئېلان قىلىدىكەن دەپ ئاڭلاپ بېرىپ، قەشقەرگە قايتىپ بېرىپ، ئۆزىنىڭ ھېلىقى قۇرتۇلۇش يولىدا دېگەن شېئىرىنى يېزىپ، ئۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ دەۋلەت گىمنى سۈپىتىدە قوبۇل قىلىنغان. خوش. ئاندىن ئۇ قەشقەرنىڭ ئاتۇشتىن باشلاپ، يېڭى مائارىپ ھەرىكىتىنى باشلاپ، ئون مىڭلىغان مەكتەپلەر، پۈتۈن ھەممە يەردە يېڭى مەكتەپلەر قۇرۇلۇپ، بىر چوڭ جۇشقۇن بىلەن مۇنداق بۇ ئىش داۋاملاشقان. ئۇنىڭغا توسقۇنلۇق بولغان زامانلاردا ماھمۇد مۇھىتى رەسمىي نېمىگە، مەمتىلى تەۋپىققا ئىككى دانە قوغداش ئەسكىرى بېرىپ، ئەمدى پۈتۈن شۇ بەگ، ئانداق دىنىي زاتلارغا مەمتىلى ئەپەندىمنىڭ يېڭىلىق ھەرىكىتى، مائارىپ ھەرىكىتىنى قەتئىي قوللاڭلار. كىم قارشى چىقسا، ئۇ مېنىڭدىن ياخشىلىق كۆرمەيدۇ، دەپ ھەتتا قولىغا ھۆججەت يېزىپ بەرگەن. شۇنىڭ بىلەن بۇ ھەرىكەت ناھايىتى كۈچەيگەن، ئەمما سوڭرا بۇنىڭدىن چۆچۈگەن بۇ سوۋېت كوممۇنىست ھاكىمىيىتى شېڭ شىسەينى دەستەكلەپ، پۈتۈن بىر چوڭ قىرغىنچىلىق قىلىپ، بۇ يەردە دېمەك، بۇ يەردە زىيالىيلارنى، بۈيۈك دىن ئالىملىرىنى، پەن ئىلىمدە يېتىشكەن كىشىلەرنى، ئۇلارنى تۈركۈم-تۈركۈم زەڭگىن، نېمە قىلىپ، باي ئادەملەرنى، جامائەت ئەربابلىرىنى ئورنىدىن يوق قىلىپ، 100 مىڭغا يېقىن ئادەمنى ئۆلتۈرۈپ، دېمەك، بۇ شەرقىي تۈركىستان ئۇ ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ تەسىرىنى يوقىتىشقا ھەرىكەت قىلغان. شۇ ۋاقىتلاردا ئەمدى ھېلىقى شەرقىي تۈركىستاندا ناھايىتى مەشھۇر ئادەملەر، ۋەتەنپەرۋەر بايلار، ۋەتەنپەرۋەر ئالىملار، ۋەتەنپەرۋەر دىنىي زاتلار يوقىتىپ تاشلانغان. بۇ جەريان ئەمدى تا 44-يىلغىچە داۋاملاشقان. خوش. دېمەك، بىزنىڭ بۇ جۇمھۇرىيىتىمىز، دېمەك، 33-يىلى قۇرۇلغان بۇ جۇمھۇرىيەت، دېمەك، شۇ ۋاقىتتىكى خوتەن ئىنقىلابىنىڭ رەھبىرى مەمەت ئىمىن بۇغرا، ساۋۇت داموللام، مۇشۇلارنىڭ تىرىشچانلىقى بىلەن، دېمەك، شۇ ۋاقىتتىكى مىللىي قۇرتۇلۇش ھەرىكىتىدىكى قەھرىمان جەڭچىلىرىمىزنىڭ، ئارمىيىمىزنىڭ كۈچى بىلەن بۇ ناھايىتى داغدۇغا بىلەن قۇرۇلغان. ئەمما بۇ جۇمھۇرىيەتنى، دېمەك، ئەسلىدە، ئەگەر بۇ ۋاقىتقىچە داۋام قىلغان بولسا ئىدى، بۇ جۇمھۇرىيەت، رۇس ئارىلاشمىغان بولسا، رۇس كوممۇنىستلىرى، توغرا. بىز تۈركىيەدىن قۇرۇلغان، كېيىن قۇرۇلغان ئىككىنچى جۇمھۇرىيەت. بۈگۈن، خوش. مەسىلەن، بۇ 12-چىسلا بۇ جۇمھۇرىيەت 81 يىللىق بولىدۇ. خوش. تۈركىيە 91 يىللىق بولىدۇ. توغرا. بىز 81 يىللىق بىر دەۋلەت بولۇپ قالدۇق. دېمەك، بۇ جۇمھۇرىيەتنى يىقىشقا، دېمەك، بۇنى ئاغدۇرۇپ، بۇنى يىقىتىپ تاشلاشقا، دېمەك، سوۋېت كوممۇنىست ھاكىمىيىتى جاللات شېڭ شىسەينى بېرىش بۇنى ئوتتۇرىدىن قالدۇرغان. لېكىن خەلق بۇنىڭغا يەنە قاراپ تۇرمىغان. يەنە بوپتۇ دەپ مەھكۇملۇقنى، قۇللۇقنى بىزنىڭ خەلقىمىز ھېچبىر زامان قوبۇل قىلمىغان. خوش. بۇنىڭ ئۈچۈن 1944-يىلى بۇ نېمىنى، شېڭ شىسەينى ئەكېتىپ، ئۇنىڭ ئورنىغا ۋۇ جۇڭشىن دېگەن خىتاينى بۇ يەرگە بىزگە ئومۇمىي ئىشلارنى باشقۇرىدىغان باش ۋالىي قىلىپ تەيىنلىگەن. زۇلۇم يەنىلا داۋاملاشقان. ھەتتا گومىنداڭمۇ بىز خىتايلار ئىرقىدىن تەشۋىقاتنى قىلىپ، ئۇيغۇرلار خىتايلاردىن تارالغان دېگەن ئايدا گەپنى تارقىتىپ، بىزنىڭ ئاتا بوۋىمىز خۇاڭدى ئەۋلادى، بىز ھەممىمىز بىر مىللەت، بىز خىتاي خەلقىنىڭ تەركىبىي قىسمى دەپ مۇشۇنداق تەشۋىقاتلارنى قىلغان. زۇلۇم ھەددىدىن زىيادە كۈچەيگەن. كۈچەيگەندىن كېيىن ئاندىن شەرقىي تۈركىستاننىڭ مۇنەۋۋەرلىرى، دېمەك، بۇلار يەر ئاستى شەرقىي تۈركىستان ئىنقىلابىي كومىتېتى. بۇنى قۇرغان. ئۇنىڭدىن كېيىن پارتىزانلار تاغلاردا تەشكىللەنگەن. شۇنىڭ بىلەن 1944-يىلى ئۆكتەبىر ئېيىدا، 10-ئايدا نىلقىدا بۇ ئىنقىلاب پارتلاپ، نىلقىنى گومىنداڭ ھاكىمىيىتىدىن تامامەن تازىلىغان. ۋە بۇ ئۇلار تاغلىق بۆلگىلەرنى تامامەن ئىشغال قىلىپ، بۇ ناھايىتى زور قۇۋۋەتكە ئايلانغان. ئۇ ۋاقتىدا شۇنىڭ بۇ نېمە، چارىسىز قالغان گومىنداڭ. خوش. ئەسكەرلەر ھەممىسى تاغ بۆلگىلىرىدە ناھايىتى نۇرغۇن ئۆزى چىقىمغا ئۇچراپ نېمە بولغاندىكىن، غۇلجا شەھىرىدە قۇرۇلغان ھېلىخان تۆرەم باشچىلىقىدىكى شەرقىي تۈركىستان ئىنقىلابىي كومىتېتى ئازادلىق تەشكىلاتى ئۇلارغا مەكتۇپ يېزىپ، غۇلجىغا ھۇجۇم قىلىڭلار. ئاساسلىق ئەسكەرلەر تاغلىق بۆلگە سىلەر ئېيتىشىۋاتىدىغان غۇلجىدا ئاز ئەسكەر قالدى. شۇنىڭ بىلەن بۇ پارتىزانلار، دېمەك، 1944-يىلى 6-نويابىر كۈنى كېچىسى، يەنى تاڭغا يېقىن، يەنى سائەت 3 بىلەن، دېمەك، ئۈچ لىنىيەگە بۆلۈنۈپ، شەرق، ئورتا، جەنۇب، ئۈچ يولدىن، دېمەك، غۇلجىدىكى گومىنداڭ قىسىملىرىغا قارشى ھۇجۇم باشلىغان. بۇنى غېنى باتۇر، ئەكبەر باتۇر باشچىلىقىدىكى پارتىزانلار غۇلجىغا ھۇجۇم قىلىپ، دېمەك، غۇلجىنىڭ ئاساسلىق قىسمىنى تامامەن بۇ گومىنداڭ ئەسكەرلىرىدىن تازىلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتتا، دېمەك، ھېلىخان تۆرەم باشچىلىقىدىكى بۇ ئىنقىلابىي رەھبەرلەر دەرھال تونۇرنىڭ ئىسسىقىدا بىر شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنى قۇرۇشىمىز لازىم دەپ، ۋاقتىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئېلان قىلغان. 12-نويابىر كۈنى ئېلان قىلغان. چۈنكى 33-يىلدىكى بىلەن بۇمۇ ئەينى تارىختا. بۇ پىلانلىنىپ قىلىنغانمۇ سىلىچە؟ بۇ تارىخ ئاشۇ ئوخشاش كۈنىگە ئۇدۇل كەپ قېلىش ئاجايىپ بىر كەپ قالغان. ئاجايىپ بىر ئىش ئۇدۇل كەپ قالغىنى بەك بىر تارىخ ئاللانىڭ بىر ئەمدى بىر ھەققى. شۇنىڭ بىلەن بۇ ئىككى بايرام ئوخشاش كۈندە بولسۇن. ئۇ بىزنىڭ مۇستەقىللىق كۈنىمىزدە، بۇ مۇستەقىللىق كۈنىمىز 12-قەسىمدە بولسۇن. بۇنى كېچىكتۈرمەيلى دەپ بۇنى قۇرغان. خوش. يەنى ئاي يۇلتۇزلۇق بايراق، ھەمدە ۋاقتى يېشىل رەڭدە ئاي يۇلتۇزلۇق بايراق. يېشىل بۇ ئىسلامنىڭكى نېمىسى، ھېلىقى سىمۋولى. بىزنىڭ بۇ 33 يىلى كۆك، ماۋى بايراق. كۆك بايرىقىمىز. ئاي يۇلتۇز ئوخشاش قالغان نېمىسى. بۇ جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن، دېمەك، بۇ سوۋېت ھاكىمىيىتى، بۇ بۇرۇنقى شېڭ شىسەي، ئۇنىڭغا ھېلىقى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇنىڭ ئەسكەرلىرىنى ھەيدەپ چىقىرىپ، كېيىن گومىنداڭغا قوينىغا ئاتتى ئەمەسمۇ ئۆزىنى؟ خوش. ئۇنىڭدىن ئىنتىقام ئېلىش، ئۇنىڭدىن كېيىن خىتايغا شۇ ماساژنى بەرمەكچى بولغان. دېمەك، بىز بىلەن ياخشى ئۆتسىڭىز، مانا شەرقىي تۈركىستاننى تۇتۇپ تۇرالايسىز. قوزغالغان زامان بىزنى باستۇرۇپ، سىزنىڭ قولىڭىزدا ساقلاشقا. ئەگەر بىز بىلەن يامان ئۆتسىڭىز، بىزگە چېقىلسىڭىز، بۇ خەلقنى بېشىڭىزغا سىزنىڭ بالا قىلىمىز. سىز بۇنى تۇتۇپ تۇرالمايسىز دېگەن ماساژنى بېرىش ئۈچۈن، دېمەك، ئۇ زاماندا، دېمەك، ئۇنىڭغا بىراز ھېسداشلىق كۆرۈنۈشىگە كىرىپ، بىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاي زالىملىرىدىن قۇتۇلۇپ، مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈشىگە باشتىن ئاخىر بىز ياردەم بېرىمىز، بىز ئېزىلگەن مىللەتلەرنىڭ دوستى بىز، دەپ ئاينداق شوئارلارنى كۆتۈرۈپ، بۇ يەرگە تەشۋىقات پروپاگاندىلىرىنى يېپىپ، ئەمدى ئۇنىڭغا بىراز قورال سېتىپ بەرگەن. بۇ قورالنى بىكارغا بەرمىگەن. يەنى مەسىلەن، بىر مىلتىقنى سەككىز قويغا، بىر پىلىموتنى 24 قويغا. قوي ئېلىپ، 24 قوي، بىر پىلىموت بەرگەن. ئوقنىمۇ شۇنداق. مەسىلەن، بىر يەشىك ئوقنى قانچە دانە قويغا. دېمەك، شەرقىي تۈركىستاننىڭ، دېمەك، شۇ مۇنەۋۋەر، ۋەتەنپەرۋەر بايلىرى، چارۋا ئىگىلىرى مىڭلاپ، مىڭلاپ قويلىرىنى، ئون مىڭلاپ قويلىرىنى تەقدىم قىلغان. خەلق پۇل توپلاپ ياردەم قىلغان. دېمەك، ئۇ ۋاقىتتا بىكارغا ھېچ نەرسە بەرگىنى يوق. خوش. ئومۇمەن، شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى پۇلىغا، شۇ مېلىغا تېگىشىپ بەرگەن ئۇ قوراللىرىنى. كېيىنكى ۋاقىتتا كەلگەن ۋاقتىدا ئۇنىڭدىن يەنىلا بۇ سوۋېت ئىمپېرىيىسى ئۇنىڭدىن ئەندىشە تۇيغان. بۇلار ناھايىتى جەڭگىۋار خەق ئىكەن. بۇلار پۈتۈن شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ كەتسە، بىز بۇ ئۆزبەك، قازاق، قىرغىز مالىنى قولدا تۇتۇپ تۇرۇشىمىز تەس بولىدىغۇ بۇ، دەپ، شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى يالتىدا ئېچىلغان يىغىندا ئامېرىكا، ئەنگلىيە، سوۋېت ئىتتىپاقى 45-يىلى 6-فېۋرالدىن 11-فېۋرالغىچە بۇ قىرىمنىڭ يالتا شەھىرىدە بۇ ئۈچ دۆلەتنىڭ كېڭەشمىسى بولىدۇ. بۇ كېڭەشمىدە ئۇزۇن سودىلىقلار بولغان. ھېلىقى سودا. بۇ سودىدا، دېمەك، گومىنداڭ ئامېرىكا بىلەن يېقىن. ئۇ ئەمدى بىزگە ئورۇسلار بۇ شەرقىي تۈركىستاننى تارتىۋېلىش ئۈچۈن ياردەم قىلدى، ئۇ قىلدى، بۇ قىلدى دەپ ئۇ ئەرز سۇنۇپ بۇنى قىلىۋاتقان. جاڭ كەيشىكنىڭ ۋەكىللىرى موسكۋاغا بېرىپ ئۇ يەردە نېمە قىلغان. لېكىن شۇ ۋاقىتتا ئەمدى بۇ سودىدا ئامېرىكا، ئەنگلىيە ئورۇسنىڭ تەكلىپى بويىچە تاشقى موڭغۇلىستاننى تونۇڭلار دەپ خىتايغا تونۇمىغان، بولمىسا 24-يىلى مۇستەقىل بولغان تاشقى موڭغۇلىستان. خىتاي بىزنىڭ زېمىنىمىز بۇ دەپ تونۇماي كەلگەنتى. ئۇنىڭغا، ئۇنى تونۇش ھېسابىغا شەرقىي تۈركىستاننى بۇرۇنقى ستاتۇسى ساقلىنىپ قېلىنسۇن دېگەن قارارنى ئالغان يالتا يىغىنىدا. شۇنىڭ بىلەن دېمەك، ستالىن باشلىق سوۋېت ئىمپېرىيىسى، دېمەك، ئۆزى ھېلىقى باشتا ۋاي دېگەن ۋەدىلىرىدىن يېنىپ، دېمەك، بۈيۈك بىر مەنپەئەتلەر يولىدا، دېمەك، شەرقىي تۈركىستاننى قۇربان قىلىۋەتكەن. دېمەك، ئۇ ۋاقىتتا ئەمما كېيىن بۇ بوشمۇ دېدى، يالتا يىغىنىنىڭ تامامەن خاتا قارارلىرى. بۇنى تونۇماسلىق لازىم، بۇ مۇستەملىكىگە ئىشلەشكەن. دېمەك، بىز شۇ يالتا يىغىنىنىڭ قارا قارارى بىلەن دېمەك، بىز يەنىلا شۇ 11 ماددىلىق مىتىم دەپ زورلاپ، ماناس دەرياسىغا كەلگەن مىللىي ئارمىيەنى توختىتىپ، شۇنىڭ بىلەن بۇ ئاخىرىدا بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئورتىدىن قالدۇرۇشقا زېمىن ھازىرلىغان. كېيىن كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى بىلەن تىل بىرىكتۈرۈپ، ماۋۇ بىلەن، دېمەك، ئۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى، دېمەك، 50-يىلنىڭ بېشى، 49-يىلنىڭ ئاخىرى، 50 باشلىرىدا، دېمەك، ئورتىدىن قالدۇرۇلغان. ئۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇر باشقىنى ھېلىخان تۆرەمتى. ئۇ مارشال ئۇنۋانى بىلەن ھەم شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىنىڭ ئالىي قوماندانى ھەم، نېمە، جۇمھۇر رەئىسى ئىدى. خوش. ھېكىم بەگ خوجام مۇئاۋىن جۇمھۇر رەئىسى. ئابدۇرېئۇپ مەخسۇم ئۇيغۇر باش سېكرېتارى، بۇ ھۆكۈمەتنىڭ باش سېكرېتارى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھۆكۈمەتنىڭكى مىنىستىرلىكلىرى تەشكىل قىلىنغان. بۇ ھۆكۈمەتنىڭكى بىرىنچى باياناتىدا، دېمەك، شۇنداق نېمە قىلىنغان، بۇ توققۇز ماددىلىق بىر پروگرامما ئېلان قىلىنغان بىرىنچى باياناتىدا خىتايلارنىڭ، دېمەك، زۇلۇم سىياسىتى رېجىمىنى يوق ئەتمەك. خىتايلارنى تامامەن شەرقىي تۈركىستاندىن ھەيدەپ چىقىرىپ، ئۇنىڭ زۇلمەتلىك سىياسىي تۈزۈمىنى ئورتىدىن تامامەن ئەمەلدىن قالدۇرماق. ئىككىنچى، دېموكراتىك بىر ھاكىمىيەت تەسىس قىلماق ۋە ھەر خىل مەۋقەدىكى ھۆكۈمەت يۆنەتكۈچىلىرىنى خەلقنىڭ سايلىمى ئارقىلىق بەلگىلىمەك. ئۈچىنچى، مىللەتلەر باراۋەر ھەق ۋە ھوقۇق تونۇماق. ھەر قايسى مىللەتكە باراۋەرلىك، تەڭلىك ھوقۇقى تونۇماق، باراۋەر قىلماق مىللەتلەرنى. دىنىي ئىنانچلارغا، دىنىي ئېتىقادلارغا سايە كۆرسەتمەك. بولۇپمۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى مىللىي خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ دىنىي سۈپىتىدە بۇنى ئەركىن ئېتىقاد قىلىش ھوقۇقىنى تامامەن تەمىن ئەتمەك. ئۇنىڭدىن كېيىن، بۇ ئالتىنچى ماددا سانائەتنى، يېزا ئىگىلىكنى، ھايۋانچىلىقنى، ئۆزەل سېكتورلارنىڭكى تەرەققىياتىنى ئىلگىرى سۈرمەك. خوش. يەتتىنچى ماددا، دۇنيادىكى دېموكراتىك ئۆلكىلەر بىلەن ئۆزەللىكلەر شەرقىي تۈركىستانغا ھېلى قوشنا بولغان سوۋېتلار بىلەن دوستانە مۇناسىۋەتلەرنى قۇرماق. توققۇزىنچى، مىللىي ئېگىتىم، يەنى مىللىي مائارىپ ۋە ساغلىق خىزمەتلىرىنى تەرەققىي قىلدۇرماق. 10-، ئۇيغۇر تىلى ۋە يېزىسىنى دەۋلەت تىلى ۋە دەۋلەت يېزىقى قىلىپ قوبۇل قىلماق دېگەن مۇنداق توققۇز ماددىلىق نېمىنى ئېلان قىلغان بۇ بىتىمنى. لېكىن بۇنىڭ ئەمدى تاڭ گومىنداڭنىڭ جىناھ ھەلقۇمىغا كېلىپ، مىللىي ئارمىيە ماناستىن ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىدىغان ۋاقتىدا، پۈتۈن توپلىنىپ ئەسكەر. نەدە ئۈرۈمچىدە گومىنداڭنىڭ ئالتە باتاليون ئەسكىرى قالغان. يەنى يىغىپ كەلگەن 4-5 مىڭ ئەسكىرى. مۇنداق ۋاقىتتا ئەمدى بىزنىڭ مىللىي ئارمىيەنىڭ ئالدىنقى رازۋېدچى قىسىملىرى ماناسقا قۇتۇبىنىڭ ئىشلىرىغا قەدەر كىرىپ بولغان. قىلغان ۋاقتىدا ستالىن، دېمەك، بۇ يالتا يىغىنىنىڭ روھى، ئەمدى گومىنداڭ بىلەن ئاڭلىشىدۇ زاماندا. گومىنداڭ بىلەن ئاڭلىشىپ، بىر مۇنچە مەنپەئەتلەر، گومىنداڭدىن ئالىدىغان مەنپەئەتلەر قارشىلىقى بىزنى يۈز ئۆرۈپ ئۇرۇشنى توختاتقان ئۇ يەردە. چۈنكى ئۇنى توختىتىشنىڭ نېمىسى، ئەمدى بەزى ھەربىي يەرلەرگە ئۆزىنىڭ ئادەملىرىنى كىرگۈزۈپ، مەسىلەن، ئۇيغۇر، قازاق ئايدالىنى ھەربىيلىرىنى بىراز كونترول ئىچىگە ئېلىۋالغاندا، ئۆزىنىڭ كونترولىغا بىز ياردەم قىلىمىز. شۇنىڭ بىلەن بۇ ئىنقىلابنىڭ، راۋاجلىنىۋاتقان ئىنقىلابنى توختاتقان. بولمىسا، ئۇ زاماندا تاشقورغان ئازاد بولغان، قاغىلىق ئازاد بولغان، پوسكام ئازاد بولۇپ، يەكەن بىلەن خوتەننىڭ ئالاقىسى كېسىپ تاشلانغان، قەشقەر تەھدىت ئىچىدە قالغان. مىللىي ئارمىيەنىڭ جەنۇبىي يۆنىلىشى ئاقسۇنىڭ باي ناھىيەسىنى ئازاد قىلىپ، ئاقسۇنىڭ كونا شەھىرىنى ئازاد قىلىپ، يېڭى شەھەرگە مۇھاسىرىگە ئالغان. دېمەك، يەنە بۇ، ئەگەر بۇ توسماي، بۇنى 4-5 ئاي داۋام قىلغان بولسا، شەرقىي تۈركىستان خەلقى خىتاينىڭ پۈتۈنلەي مۇستەملىكىسىدىن قۇتۇلۇپ، مۇستەقىل دەۋلەت بولۇشى ھېچقانداق شەك-شۈبھە يوق. گومىنداڭ ئەسكەرلىرىنىڭ پەرىشان، ناھايىتى قورقاق ھالغا كېلىپ، ئۇنىڭ جەڭگىۋارلىق كۈچىمۇ تۈگىگەن ئۇ زامان. ئەمدى بۇنىڭ پۈتۈنلەي بىزنىڭ شۇ يەرنى مۇستەملىكە قىلىشىمىز، يا ئاللا. شۇ رۇس، خىتاي ئىشبىرلىكى، ماۋزېدۇڭ بىلەن رۇسنىڭ باشلىقلارنى، رەھبەرلىرىنى ئايروپىلان ھادىسىسى ئۇچرىدى دەپ ئۇلارنى يوقىتىپ تاشلاپ، يالغاندىن ئۆلتۈرۈپ تاشلىدى ئۇلارنى. ئۇنىڭدىكى باشسىز قالدۇردى. مۇشۇنىڭ بىلەن ھەتتا بۇ ماۋزېدۇڭ شەرقىي تۈركىستانغا كىرىش ئىشىنى 50-يىلنىڭ ئىككىنچى يېرىمىغا قالدۇرغان. لېكىن رۇسلار ماۋزېدۇڭغا ئۇنداق قىلماڭ، ئىتتىك كىرىڭ، بولدى، يەنە بىر غەلىبە چىقىرىپ، بىر نېمە قىلىدۇ دەپ، ماۋزېدۇڭغا چاپسانراق كىرىشنى نېمە قىلغان. بۇ يەرگە ئەسكەر يۆتكەش ئىشىمىز زور دېسە، دېمەك، مەن ياردەم قىلىمەن، ئاقسۆڭەك ياردەم قىلىمەن دەپ، 50 ئايروپىلان ئاجرىتىپ، دېمەك، بۇ كوممۇنىست خىتاي ئارمىيىسىنى، دېمەك، بۇ جۇچۋەندىن ئايروپىلان بىلەن قۇمۇلغا ئەكىپ توشۇغان. 50 ئايروپىلان داۋاملىق ئادەم توشۇغان. خوش. مۇشۇنداق يول بىلەن، دېمەك، بىزنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئىككىنچى جۇمھۇرىيىتىمۇ، يەنى شۇ رۇس-خىتاي ئىشبىرلىكى بىلەن دېمەك، ئورتىدىن قالدۇرۇپ، بۇنىڭ ئۆمرىگە سان بەرگەن. دېمەك، بۇ ئىككى جۇمھۇرىيەت، يەنى بىزنىڭ تارىخىمىزدا، 20-ئەسىردىكى بىزنىڭ تارىخىمىزدا ناھايىتى مۇھىم ۋەقە. خوش. بىزنىڭ خەلقىمىزنىڭ مۇستەقىللىق ئۈچۈن نەقەدەر ئاشىق بولىدىغىنى، مۇستەقىللىقنىڭ زاتەن ھەر زامان ئۇنىڭ يولىدا قان، جان بېرىپ، بۇ مۇستەقىللىقنى قولغا ئالمىسا، ئۆزىنىڭ ھېچ ئىشىنىڭ ئەمەلدىن ئاشمايدىغانلىقىنى تونۇغان خەلق بۇ خەلق. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ خىتاي ھاكىمىيىتىنىڭ، جۇڭگونىڭ ئەزەلدىن بىر قىسمى شىنجاڭ، ئەزەلدىن بىزنىڭ دەيدۇ، بۇ ھەممىسى تامامەن يالغان، ياۋىداق. بۇ تامامەن تۆھمەت. بىز تارىختىن بېرى نۇرغۇن دەۋلەتنى قۇرۇپ، مۇستەقىللىق تۇتۇپ كەلگەن. بىزگە ئاسارەت تۈرك مىللىتى، تۈرك مىللىتىنىڭ ئۇيغۇرلىرىمۇ قوبۇل قىلمايدۇ ئاسارەتنى. خوش. ئاسارەتنى ھېچبىر زامان قوبۇل قىلمىغان. بۇنىڭ ئۈچۈن بۇ 20-يۈزيىلدا، دېمەك، بىزنىڭ بۇ ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇشىمىز، بۇ خەلقئارا نېمىدىمۇ ھەممىسىگە مەلۇم. دېمەك، بىزنىڭ بۇ جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ، دېمەك، داۋامىنى قۇرۇش ئۈچۈن خەلقىمىز كۈرەش ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ خىتاي يالغان ئاپتونومىيە دەپ 50-يىلى بىر نېمە قىلىپ، ئۇ ھېچ قۇرۇق ھېچنېمە يوق. خىتاينىڭ ھېچبىر نېمىسىدىن ھوقۇقى يوق، قۇرۇق بىر نېمە بولۇپ قالدى. خوش. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ مۇھاجىرەتتىكى تەشكىلاتلار، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەم بۇ 12-نويابىرنى بىزنىڭ جۇمھۇرىيەت بايرىمىمىز دەپ قوبۇل قىلدى. خوش. پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار ئورتاق نېمە قىلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ جۇمھۇرىيەتلەرنى بىز ئۇنى خاتىرىلەپ، ئۇنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى ئوبدان بىز يەكۈنلەپ، بۇنىڭدىن كېيىنكى ئىستىقلال مۇجادىلىمىزنى، ھۆرىيەت كۈرىشىمىزنى بىز داۋام قىلىشىمىز لازىم. ھازىر خىتايلار ئۇيغۇرلارنى تۈپتىن يوق قىلىش، خىتايلاشتۇرۇش، تامامەن بۇلارنى قورال كۈچ بىلەن باستۇرۇپ يوق قىلىشتىن، قىرغىنچىلىق بىلەن بىر سويقىرىم بىلەن يوقىتىشنىڭ يولىغا كىردى. خوش. ھازىر كۆزىگە قان تولغان ۋاقتى. بۇ دېمەك، غالجىرلاشقان بىر دۆنەمدە كېتىۋاتىدۇ ھازىر. خوش. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مەملىكەتتە ئۆزى بىر تىنچ ياشاۋاتقان خەلققە چېقىلىپ، ئۇنى بىر كېچىلىرى ئۆيگە باستۇرۇپ كىرىپ، ئادىل ئادەمدىن. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۆزىگە قارشىلىق پەيدا قىلىۋاتىدۇ. خەلقىمىزمۇ بۇ زۇلۇمغا قارشى قولدىن كەلگەن كۈرىشىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بولۇپمۇ ياش مۇنەۋۋەرلەر ئۆزىنى پىدا قىلىۋاتىدۇ بۇ كۈرەشكە. خوش. بۇنى ئەمدى بۇلار دۇنياغا تېررورىست قىلىپ كۆرسىتىدۇ. نى تېررور؟ تېررورىست خىتاي ھاكىمىيىتى ئۆزى. دەۋلەت تېررورى بىلەن بىزنى ھېچ باش كۆتەرمەي، تىلىمىزنى يوق قىلىش ئۈچۈن، دىنىي ئىنانچلىرىمىزنى يوق قىلىش ئۈچۈن پۈتۈن ھەرىكىتى بىلەن بۇ ئېلىپ بېرىۋاتقان زوراۋانلىق سىياسىتىنىڭ نەتىجىسىدە، ئەلۋەتتە، ئۇنىڭغا قارشىلىق بولىدۇ. توغرا. بىر ھەر قانداق نېمىنى ئېزىۋەرسەڭ، بۇرۇۋەرسەڭ، ئۇنىڭدا بىر قارشىلىق بولىدۇ. ئىنسان، ئىنسان ئۇ. توغرا. ھايۋانمۇ بىر ئۇرساڭ ئىككىنى تېپىپ ئۇ. توغرا. دېمەك، بىزنىڭ بۇ تېررورىزم بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. خەلقىمىز خىتاينىڭ بىر تۇپرىقىدىن بىر يەر تەلەپ قىلغان يوق. بىز ئۆز زېمىنىمىزنى، ئۆزىمىزنىڭ ھەق ھوقۇقىنى، بىز شۇنى تەلەپ قىلىپ كۈرەش ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ ھەققانىي كۈرەش. ئۇنى نېمە دەپ تونۇسىمۇ؟ تېررورىست، مىللىي بۆلگۈنچىلىك، تېررورىزم، مىللىي بۆلگۈنچىلىك ھەرىكىتى دېگىنى تامامەن ئويدۇرما. بۇ خەلقىمىزنىڭ ھەققانىي كۈرىشى. بىز بۇ ئىككى جۇمھۇرىيەتنى بىز خاتىرىلەپ، شۇ جۇمھۇرىيەتلەر ئۈچۈن جان، قان تۆكۈپ، جان بېرىپ قۇربان بولغان شېھىتلىرىمىزنى ۋە ئۇلارنىڭكى بۈگۈن ھايات قالغانلىرىنى بىز ئۇنى خاتىرىلەپ، ئۇلارنى تەقدىرلەپ، ئۇلارنىڭ تەجرىبىلىرىنى بىز قوبۇل قىلىپ، ئىجابىي، سەلبىي خۇلاسىلاپ، بىز ئۆزىمىزنىڭ ھۆرىيەت ئۈچۈن، ئازادلىق ئۈچۈن بولغان كۈرىشىمىزنى كۈچەيتىشىمىز لازىم. بۇ بىز ئۈچۈن ناھايىتى ياخشى بىر نېمە، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى دېمەكچىمەن. توغرا. ھەقىقەتەن رەھمەت، بەك تەپسىلىي ھالەتتە گۈزەل بىر كىرىش قىلىپ بەردى. مۇشۇ يەردە ئەمدى نۆۋىتى كەلگەن ئىكەن، پروگراممىنىڭ ئاخىرىدا بىر شۇنى بىر سوراپ ئۆتۈپ كەتسەم، بىر مەلۇمات سۈپىتىدە. ئالدى بىلەن سىلەر پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك، ھەقىقەتەن بىز ئۇيغۇرلار، يەنى پۈتۈن تۈرك قەۋمىنىڭ ھەممىسى ئەسلى ئۇيغۇرلارغا بىر تەشەككۈر مەجبۇرىيىتى باركەن دېسە، چۈنكى ئىسلام بىلەن شەرەپلىنىشىگە ئۇيغۇرلار سەۋەب بولۇپ، مانا باشتا شۇ دۆلەت دەرىجىسىدە، دۆلەت مىقياسىدا ئىسلامنى قوبۇل قىلىشى، بۇ ھەقىقەتەن چوڭ بىر تارىخىي بىر ۋەقەلىك. ئىككىنچى قىلىپ، مەسىلەن، بۇ شەرقىي تۈركىستان بىرىنچى قېتىملىق 33-يىلدا جۇمھۇرىيەت قۇرۇلغاندا، بىز بىر قانچە يىل بۇرۇن، مەسىلەن، مائارىپ جەمئىيىتىنىڭكى چوڭ يىغىن ئۆتكۈزۈپ، جۇمھۇرىيەتنى خاتىرىلىگەن كۈندە بۈيۈك بىرلىك پارتىيىسىنىڭكى شۇ يەردە بىر رەھبەرلىرىدىن بىرسى كېلىپ، شۇ يەردە مەن شۇ كەڭ ئۇيغۇر خەلقىدىن كەچۈرۈم سورايمەن. تۈركىيە مىللىتى، تۈركىيە دۆلىتى نامىدىن كەچۈرۈم سورايمەن. چۈنكى بىز 33-يىلى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا تۈركىيە سېسسىز قالغانتى دېگەن بىر گەپنى تۇنجى قېتىم شۇ يەردە ئاڭلىغانتىم بۇ ئادەمنىڭ ئاغزىدىن. چۈنكى بىز ياردەم قىلالمىدۇق شۇ ۋاقتىدا، دۆلەت ئۇنىڭغا كۆزىنى يۇمۇۋالدى دەپ. مۇشۇ گەپنىڭ ئاساسى بار، مەسىلەن، ئاباي ئاتاتۈركنىڭ قوبۇل قىلغانلىقىنى، مەسىلەن، بۇنىڭ ياردەم قىلىنغانلىقىنى سۆزلەپ ئۆتىلە. شۇنىڭكىنى. ئەمدى بۇ تۈركىيە جۇمھۇرىيىتى شۇ 33-يىلدىكى 31-قۇمۇلدىن باشلانغان شۇ ئىنقىلابنىڭ پۈتۈن خەۋەرلىرىنى شۇ ۋاقىتتىكى ھۆرىيەت گېزىتى، شۇ ۋاقىتتىكى ئاساسىي گېزىتلەر داۋاملىق ئۇنى بېرىپ تۇرغان. گېزىتلەردە. ھە، گېزىتلەر داۋاملىق بۇنى تەشۋىق قىلغان. ئەمدى ھېسداشلىق، دېمەك، ئاشۇ گېزىتنىڭ خەۋەرلىرىنى بېرىپ تۇرغانلىقىدىن، زاتەن ئۇنى مەلۇم بولىدۇ، ھەتتا ئۇ قاسىم جان ھاجىمنىڭ ھېلىقى تېلېگراممىسىغىمۇ قىزىل بايراقتىن كۆك بايراققا سالام بولسۇن دەپ ئۇنى يوللىغىنىمۇ مۇشۇ ھېسداشلىقنىڭ، مۇشۇ قوللاپ-قۇۋۋەتلەشنىڭ بىر مۇھىم ئىپادىسى. ئەمدى ئۇ زاماندىكى تارىخىي شەرت-شارائىتلىرىمىزنى كۆزدىن كەچۈرگىنىمىزدە، بىزنىڭ ئۇ زاماندا ھىندىستان ئەنگلىيەنىڭ قولىدا ئىدى. پاكىستانمۇ قۇرۇلمىغان. ھىندىستان مۇستەقىل بولمىغان. ئۇ ئەنگلىيەنىڭ قولىدا ئىدى، ئۇ دۆلەت. ئەمدى بۇ روسىيە بولسا، ئوتتۇرا ئاسىيانىڭ غەربىي تۈركىستان ئىشغال قىلغان روسىيە بولسا، ئۇ يەنى ئاساسىي جەھەتتىن ئېيتقان ۋاقتىدا يەنە مۇشۇ تۈرك خەلقىنىڭ ئازادلىق، ھۆرلۈكىگە قارشى بىر ئىمپېرىيە كۈچتى ئۇمۇ. ئەمدى بۇلار ھەممىسى شۇ زاماندا، ھازىرمۇ بار، تۈرك دۆلىتىنىڭ تەرەققىي قىلىشىنى، گۈللىنىشىنى خالىمايدۇ بەزى دۆلەتلەر. شۇ ۋاقىتتىمۇ شۇ ۋەزىيەت مەۋجۇتتى. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتنىڭ بىراز ئۆزىنىڭ رەسمىي بىر مۇستەھكەملەپ، بىر نېمە قىلىشىنى بىراز، نېمىنى كۆندەردى، نېمىگە، ئادەم ئەۋەتتى. ئاساسىي قانۇننى تۈزۈش، دۆلەت ئاپپاراتىنى قۇرۇشقا. خوش. ئەمدى بۇ دۆلەتنى، دېمەك، شۇ ۋاقىتتىكى رۇس، خىتاي ئىشبىرلىكى بىلەن بۇ دۆلەتنى تېز يوق قىلىپ تاشلىدى. خوش. ئۇنىڭغا بۇلار ئەمدى ئۇنىڭغا بىر، مەسىلەن، ئەنگلىيەدىن بىر قورال يۆتكەپ بۇ يەرگە بېرىش ئىمكانى يوقتى. ۋە ئەنگلىيەمۇ زاتەن ئۇ ۋاقتىدا ئۇ ئوسمانلى ئىمپېراتورلۇقى بىلەنمۇ قارشى-قارشى ھالدا ئىدى. ئۇ يېڭى تۈرك جۇمھۇرىيىتىگىمۇ ئۇنچە سىجاق ماقمايتتى، ئۇنىڭغىمۇ قارشى ئىدى. ئەمدى ئافغانىستان بولسا بىر ئاجىز بىر مەملىكەتتى تېخى. خوش. ئۆزىنىڭ نېمىلىرىنى بىر نېمە قىلالمىغان. شۇنىڭ ئۈچۈن ئۇ زاماندا، يەنى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ جىقراق بىر ياردەم بېرىش ئىمكانىيىتىمۇ، يەنى ئۇ ۋاقىتتا مېنىڭچە تازا يېتەرلىك بولمىغان دەپ قارايمەن. يېڭى قۇرۇلغان دۆلەت، تېخى ۋاقىت 33-يىلى قۇرۇلغان بولسا، يەنى بىر تەخمىنەن بىر تۈركىيەنىڭمۇ ئاجىز ۋاقتىدا سىلەر تېخى تېخى ئۆزىنى مۇستەھكەملەپ كېتەلمىگەن بىر زامانلىرى ئىدى. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە بۇلار بەلكىم بۇ دۆلەت رەسمىي بىر قۇرۇلۇپ 2-3 يىل ئۆمۈر كۆرگەن بولسا، بۇلار بىر چارە قىلىپ بۇ دۆلەتكە يەنە ياردەم قىلىشى مۇمكىنتى. دېمەك، ئۇ ۋاقىتتا بۇ ئىتتىكلا بۇنى بىر تەرەپ قىلىۋەتتى. خوش. بۇ رۇسلارنى ئەسكەر كىرگۈزدى. قىردى، شەي ياپتى. ئەنگلىيە تېخى ئۇ يەردىن بىر ياردەم بەردى. ھەتتا مۇشۇ بەدەۋلەت زامانىدا، بەزىلەر 20 مىڭ مىلتىق دەيدۇ، بەزىلەر 2 مىڭ مىلتىق، مەيلى نەقەدەر بولسا بولسۇن، ئىشقىلىپ، ئۇنى ئوسمانلى ئىمپېراتورلۇقى شۇ ھىندىستان ئارقىلىق، ھىندىستان يەنە چەكلەپ قويۇپ، قورالنى ۋاقتىدا بەرمىگەن. بەدەۋلەت، ياقۇپ بەگ دەۋلىتىگە. ئوسمانلى قاتتىق ئېتىراز بىلدۈرۈپ، شۇنچە سېنىڭ پۇلۇڭنى تۆلىدۇق، بۇ نېمىشقا بەرمەيسەن؟ زور ئەمدى ئاشۇنىڭ بىلەن ئەكېلىپ بەرگەن قورالنى. چۈنكى ئوسمانلى دەۋلىتى بىلەن ياقۇپ بەدەۋلەتنىڭكى بىرلىشىپ، ئۇنىڭ بىر بىز تەبىئ بولۇشى، ئۇنىڭ بىر ئەمىرلىك ۋەزىپىسىنى بەردى ئۇنىڭغا. دېمەك، بۇ ئەنگلىيەنى چۆچۈتتى. چۈنكى ئەنگلىيە ئوسمانلى بىلەن دۇنيا ھاكىمىيىتى تالىشىۋاتقان بىر مەزگىللىرى. توغرا. شۇنىڭ ئۈچۈن ئۇنى بەرمىگەنتى. كېيىنكى ۋاقىتتىمۇ بۇنىڭغا سىجاق باقمايتتى. شۇ قورالنى نەدىن قانداق ئۆتكۈزۈش، قانداق قىلىش، بۇنىڭ بەلكىم ئۇلار بىر پىلانلىرىنى قىلىۋاتقان ۋاقىتتا بۇ جۇمھۇرىيەتنى، مەسىلەن، 33-يىلى 11-ئايدا قۇرۇلدى. 33-يىلى، 34-يىلى مارت ئېيىدا. مارتتا ئۆركەشتاندا غوجام نىزاجىنى بېسىم قىلىپ، قورال بىزنىڭ بېرىش شەرتىمىز شېڭ شىسەي بىلەن بىرلىشىسىز. شېڭ شىسەي، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى دەپ يا بىر ھۆكۈمەت قۇرۇش توغرا ئەمەس. سىز ئادالەت، تەڭلىك دېدىڭىز، شېڭ شىسەي ھۆكۈمىتى بىلەن سىز بېرىپ ئەيەردە مۇئاۋىن رەئىس بولىسىز، قورالنى شېڭ شىسەي ھۆكۈمىتى ئارقىلىق بېرىمىز دەپ قورال بەرمىدى. قورالنى بەردى. ئۇ ۋاقىتتا تۇڭگان ماخۇسەننىڭ ھېلىقى ماجۇڭنىڭ ئەسكەرلىرى بار ئىدى. بۇ ئادەم شۇ كېلىشىمگە زور بىلەن بەزى نېمىلەرگە، قورال يوق، ئۇلار بىلەن ئۇرۇشاي دېسە. بۇنىڭغا مەجبۇر بولۇپ، بەزى كېلىشىمنى ھېلىقى ھاسىل قىلدى ئۆركەشتاندا. ئاخىرى زورلىدى. غوجام نىزاجىنى سىز شېڭ شىسەي بىلەن ماۋېن جۇشىلىقنى بېرىدۇ، سىزگە بېرىڭ دەپ. ئەمدى بۇنى مەن ئىشەنمەيمەن، بۇ شېڭ شىسەي دېگەن جاللاتقا ئىشەنمەيمەن. كېيىن ئۇ ماڭا زىيانكەشلىك، سوۋېت ھۆكۈمىتى سىزگە كاپالەتلىك قىلىدۇ. مەن كاپالەتلىك قىلىمەن دەپ ئالدىدى-دە. ھە. ماھمۇت مۇھىتمۇ ئۇنىڭغا سىجاق باقمىغان، يەنى قىزغىن باقمىغان. بارمىسىلا ھاجىم، ئىككىمىز ئايرىلمايلى بۇ يەردىن دېسە، ماڭا يوغان سوۋېت ھۆكۈمىتى كاپالەت قىلىۋاتسا مېنىڭ ھاياتىمغا، دەپ. تارىخىي بىر خاتالىق يۈز بەرگەن بىر خاتالىق. شۇ خاتالىق بىلەن شۇ مامۇت سىجاڭمۇ ئۇنچە رازى بولمىغان. بۇنى رۇسنىڭ ئىستانبۇلدا كونسۇلى كېلىپ، ئايروپىلان ئەكېلىپ، مارالبېشىدىن ئۇنىڭدىن كېيىن بېسىپ نېمىگە كەتكەن كېيىن، ئۈرۈمچىگە. ئۈرۈمچىگە ئاپارغان. بىر مەزگىل ئۇنى پايدىلىنىپ، ئاخىرى ئۇنىمۇ ئۆلتۈرۈپ تاشلىدى. ئۆلتۈرۈپ تاشلىدى. مۇشۇ سەپداشلىرى خاتا قىلدى ھاجىم. سىلەر ئاشۇ نېمىنىڭكى، ھېلىقى بۇرۇن ما قۇمۇلدا بولغان ئىنقىلابنىڭكى تۆمۈر خەلىپىنىڭ يولىغا يەنە مېڭىپ قالدىلا دەپ، تۆمۈر خەلىپىنىمۇ ئالدىراپ، ئالداپ ئاپىرىپ، ھاكىمىيەت تەڭ ئىدارە قىلىمىز دەپ، كېيىن ئەسكەرلىرىنى ئۆلتۈرۈپ، بۇنىمۇ ئۆلتۈرۈۋەتتى ئەمەسمۇ؟ تۆمۈر خەلىپىنىڭ يولىغا ماڭمىسىلا دەپ. ئەمدى ئۇ ئادەمدىن ئاشۇنىڭغىمۇ شۇ بۇ ئۆز ۋاقتىدىكى گومىنداڭتى بۇ شېڭ شىسەي دەپ، ئاشۇنىڭغىمۇ شۇنداق ئالدىنىپ كەتتى-دە، ئەمدى ھەقىقەتەن. شۇ نېمە قىلدى ئەمدى. مۇشۇنداق سەۋەبلەر بىلەن ئۇ ۋاقىتتا بەلكىم تولۇق بۇنىڭغا بىر ئەمدى قارىسا ئىتتىكلا بۇ جۇمھۇرىيەتنى يوق قىلىۋەتكەن سوۋېت رۇس ئەسكەرلىرى كىردى. خوش. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاخىرىدا بىراز پۇرسەت ئۆزىنى مۇستەھكەملىنىپ، 37-يىللاردىن ئۇ ماھمۇت مۇھىتىنىڭ ئەسكەرلىرىگە ئومۇميۈزلۈك ھۇجۇم باشلاپ، ماھمۇت مۇھىتى تاشقىرىدىن بىر ياردەم مەسىلىسىنى ھەل قىلاي دەپ چىقىپ كەتكەن ئادەم ئۇ. ئۇ نېمە قىلمىغان، بۇ يوغان بىر ئۇرۇش كىرىۋالدى بۇ خىتاينىڭ. خىتاي قويۇپ بەرسە، ئۆزىمىز ھەممىنى بىز بۇنىڭغا بوش كەلمەيتتۇق، ھەم يوغان سوۋېت ھاكىمىيىتى بۇنىڭ ئاستىغا كىرىۋالدى. دۇنيادىن بىر ياردەم مەسىلىسىنى ھەل قىلاي دەپ، بۇ ئادەم سىرتقا چىققان، 42 ئادىمىنى ئېلىپ. دېمەك، ئۇ ۋاقىت تارىخ شارائىتلار شۇ. ئەمدى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ تارىخىدا ئەمدى ھېلىقى يېتەرلىك دەرىجىدە، مەسىلەن، بىزگە دەستەك بېرەلمىگەن دەۋرلەرمۇ بولدى بەزى دەۋرلەردە. لېكىن تۈرك خەلقى ئومۇمەن بىزگە نىسبەتەن ھەر زامان ھېسداشلىقىنى، قوللاپ-قۇۋۋەتلىشىنى ئەكسىك ئەتمىدى. بۇنى بىر مۇھىم نەرسە. كۆپتىن كۆپ رەھمەت، ھەقىقەتەن گۈزەل بىر پروگرامما بولدى، بىر گۈزەل بىر كۆرۈش بولدى. ئىنشائاللا، ئىككىنچى قىسىمدىن باشلاپ يەنە تېخىمۇ بەك تەپسىلىي ھالەتتە توختىلىشقا باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتىمىز بىلەن پروگرامما مۇشۇ يەرگىچە بولسۇن. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن دوكتور سۇلتان مەھمۇد قەشقەرلىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. كېلەر قېتىم پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنىمۇ جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.